السلام علیکم ویورز، کی حال چال ہے؟ ٹھیک ہو، میں تھوڑا دوست رضوان بخاری، اسی پیر محل موجود ہاں۔ پیر محل اسی مشین دیکھی رستے جو گزرتے ہوئے ہاں، جیڑی کہ پٹھے دے اتنے اٹ بنا دی آ، آٹومیٹک اٹ بنا رہی ہے۔ مزدور دی مزدوری ختم ہو گئی، لیبر دی ضرورت نہیں پے گی اتنے تمہیں جناب، اٹ جیڑی ہے وہ آٹومیٹک مشین بنا رہی ہے۔ وہ مشین دے وچ پورا پروسیجر آ، مٹی پاندے آ، مٹی دے نال جناب وہ مٹی وچ گھول کے مکس کر کے مشین آٹومیٹک خود ہی اٹ کڈی جا رہی ہے، بہترین صاف نیٹ اینڈ کلین اٹ کڈ رہی ہے۔ 9000 روپیہ اٹ دا ریٹ دسیا انہوں نے، جڑا کہ اس ویلے نیٹ صاف بالکل شفاف جڑی اٹ کڈ رہی ہے وہ، اور لیبر دی اتھے جڑی وہ ضرورت جڑی ختم ہو گئی پٹھے والیاں نوں۔ تے اے تہاڈے سامنے تسی ویڈیو دیکھی، تے مجھے مزید ویڈیو دیکھنا تسی، تے چینل نو سبسکرائب کرنا، شیئر کرنا، تے لائک کرنا۔ ناصر ہے جی، ٹو سٹار زگ زیگ ماحول دوست پٹھا اپنا کمالیہ روڈ پیر محل، اسی ہے دو پارٹنر، شاہد گجر صاحب ہے جی وہ میرے پارٹنر ہے، وہ سودیا ہوں جی، تو ابھی یہ مل کے پٹھا لایا، میں بھی سودی ہوں سی، سا اتنے بھی کٹھا ہی بزنس سا، تو آئے ہاں اِسی آ کے کٹھا اتنے بھی اِسی پٹھے کا ہی کام کیا ہے، کرن تو بعد اس تو بعد ساڈا سسٹم صحیح چل نہیں سی رہا، جہی وجہ نہ سانو مشین لینی پئی ہے، لیبر سانو تنگ کرتی سی، وہ وجہ نہ اسی 40.5 لاکھ کی ساری مشین آئی ہے، بچ ہی ٹریکٹر بچ ہی سارا کچھ، تو تقریباً 8 گھنٹے اگر پیڑ 2 ایکڑ کا تو 45000 اٹ کٹتی ہے، اگر 3 ایکڑ کا تو 60000 تک اٹ کٹتی ہے، ماشاء اللہ بہت پیاری اٹ کٹ رہی ہے، اٹ کا سائز بہت اچھا ہے گا۔ کبیر والوں اسی یہ سر بنوائی ہے، تو سانو یہ مشین جی انہوں نے 15,50,000 بنا کے دیتی ہے، سارا ادھر پرانا مینا ہوا ہوا سی، اٹ کا ریٹ جڑا اس ٹائم 9000 چل رہا جی ہے مشینی اٹ کا، تو اگر کسی کو چاہیے ہوگی تو اویلیبل ہے جی اپنے کو، ٹیلی فون نمبر 0300-1200-338، ٹھیک ہو گیا جی، 15,00,000 کی بنی ہے، کبیر والے وہ بنوائی ہے، ساڈا پرانا آرڈر سا لیکن ہوں وہ زیادہ پیسے منگتے ہیں، تو نال وہ روسی ٹریکٹر لیا وا باقل نے ہڑ لے، تو تقریباً یہ تو ٹوٹل جڑا خرچہ آیا نا 40,50,000 روپیہ آیا، موجودہ یعنی زیادہ ایک دن چ کنی اٹ کر دی ہے سر؟ ایک دن چ 8 گھنٹے دے وچ کر دی 45,000-50,000، یعنی تہاڈی لیبر ساری بچ گئی جی، ایک واری دے پیسے لگ گئے، تہاڈی لیبر سر ساری بچ گئی ہے، صرف 3 بندے 2 ڈرائیور ایک ہیلپر چاہیے، اے جڑے نال بندے ہیگے دیکھن دکھن والے آ، تے ساڈے جولائی رکی ہوئی ہے اودی وجہ نال ایتھے اسی نال لائے ہوئے آ، ضرورت اینو صرف 3 بندیاں دی، یعنی تہانوں لیبر بچی تے فائدہ ہویا یا نہیں؟ اے دا سانو بہت سارا فائدہ ہویا سر، اصل میں لیبر تنگ بہت کردی آ، اوندی نہیں ہے کہ اس حساب نال پھر او کام کردے آ، کدے کوئی پرابلم ہو جاتا انہوں نے 50,000-60,000 اٹ کٹ دیں ایک دن چ، یہ 45,000-50,000 کٹ دیں، اگر وا 3 ایکڑوں کا کٹھا پیڑ ہوئے پھر 50,000-60,000 صحیح ہو گیا، ہاں جی چلو۔